جي سنڀال. هڪڙو بادشاهه هيو، ان اعلان ڪيو، پنهنجي رعيت کي گڏ ڪري، رعيت گڏ ٿي وئي، اعلان ڪيو توهان ۾ جيڪو چريو آ اهو اٿي بيهي. ڪير سڏائي پاڻ کي چريو؟ سڀ ڪو ڪلو لڳو پيا پاء ڪير سڏائي؟ خدا جو صالح ٻانهڙو ويٺو هيو، ڏٺئين ته هي عقلمند، ڇو ته اکراندي وچ جو وي اڙيا، عشقندي چاڙهي مول نه چڙهيا. ان نيڪ صالح ٻانهي ڏٺو ته هي دنيا جي اکرن ۾ اڙجي ويا، نهاري ته ڪوئي اٿڻ لا تيار ناهي. ان فقير اٿي چيو، بادشاهه مان چريو هان. ان فقير اٿي چيو، بادشاهه! مان چريو هان. بادشاهه چيو، هيڏي آ. بادشاهه وٽ جيئن آيو، بادشاهه پنهنجي جيب مان، ڀلي اڄ جي لفظ اڄ جي لفظن ۾ چوان، چئن پنجن تولن جي ههڙي ٿلهي ٺهيل سوني منڊي ان فقير جي چيچ ۾ جو وڌي، وزيرن جا وات ڦاٽي ويا، مشيرن جا وات ڦاٽي ويا، اهڙي خبر هجي ها هو چئي ته مان چريو ٿيان ها، هو چئي ته مان چريو ٿيان ها. ڳالهه سمجهو ٿا نه؟ ڇو ته اسان کي دولت جو هي چسڪو ڏاڍو وڻندو آ. فقير بادشاهه ڏي نهاريو، منڊڙي کڻي گيدڙي ۾ رکي ڇڏي. الله جي قدرت جا فيصلا، جڏهن بادشاهه بيمار ٿي پيو، بادشاهه بيمار ٿي پيو، عام ڳالهه هل هلي ويا ته بادشاهه جي طبيعت آخري اسٽيج تي آ، اهو فقير آيو، ماڻهن وزيرن کي چوڻ لڳو، پري ٿيو ذرا مان بادشاهه سان ملڻ ٿو چاهيان، بادشاهه جي امانت ڏيڻ ٿو چاهيان، بادشاهه جي سامهون اچي ڪري ان فقير چيو، اي بادشاهه! سڃاڻين ٿو؟ بادشاهه چيو، نه ٿو سڃاڻان. منڊي ڪڍي ڏيکاري چيائين، ڏي خبر، هاڻي سڃاڻين ٿو؟ منڊي ڏسي بادشاهه چيو، ها، هاڻي سڃاڻان ٿو. اهو ئي چريو فقير؟ چيائين، ها، اهو ئي چريو فقير. بادشاهه کي چوڻ لڳو، هاڻي ڏي خبر، تون چريو يا مان چريو؟ ڏي خبر، جڏهن شڪار تي ويندي هئين، اٺ اٺ ڏينهن اڳ ۾ اتي انتظامات ڪيا ويندا هيا، اتي تياريون ڪيون وينديون هيون، جاڏي تون ويندو هئين، وزير مشير تنهنجا انتظام انتظار ڪندا هيا، يار ڏي خبر، هاڻي ڪيڏهون جي تياري آ؟ چي مالڪ جي طرف، چي پهرو گهر ڪهڙو آ، پهرين قيام ڪٿي ڪندين؟ چي قبر ۾، چي ڏي خبر گهڻن ڏينهن کان اوڏهون جي تياري ڪئي ٿئي؟ چي جواب ڏي، شڪار لا ويندي هئين، اٺ ڏينهن وزير ويندا هيا، تياريون ڪندا هيا، علائقو صاف ڪندا هيا، تنهنجي لا انتظامات ڪندا هيا، تنهنجي کاڌي پيتي جا انتظامات ڪندا هيا، اڄ ڏي خبر، جنهن گهر ڏي وڃي رهيو آهان، ان گهر جي تياريء لا ڏي خبر، ڪيترا مشير موڪليا اٿئي، ڪيترا وزير موڪليا اٿئي، ڪير تنهنجي تياري ڪري رهيو آ؟ بادشاهه روئڻ لڳو. ان فقير نهاري چيو، ڏي خبر، تون چريو آن يا مان چريو هان؟ بادشاهه کي چوڻ لڳو، ڏي خبر، توکي ناز هن دولت تي هيو، اچ هيء تنهنجي منڊڙي شريف پنهنجي هٿيڪي ڪر، ڏي خبر، تون چريو هئين يا مان چريو؟ مون ته پنهنجي پوري زندگي پنهنجي يار جي ذڪر ۾ گذاري ڇڏي، مون ته پوري زندگي راتين جون راتيون سجدا ڪندي گذاريا، مون ته ڏينهن جا ڏينهن محبوب جي آڏو روئندي گذاريا. ڏي خبر، تون چريو آن يا مان چريو آن؟ بادشاهه روئي چيو ته مان چريو هان. جيڏي مهل بادشاهه روئي چيو ته مان چريو هان ته فقير مبارڪ ڏنس، چيائين مرڻ کان اڳ ۾ به جيڪڏهن توکي رب لڙڪ لاڙڻ جي توفيق ڏني ۽ پنهنجي گناهه کي تسليم ڪرڻ جي توفيق ڏني ته وري به توکي مبارڪ آ. الله جي رحمت جا در کليا پيا هن، خدا جي رحمت سڏي رهي آ، جهڙو آهين تهڙو، چئو منهنجا مولا پنهنجي محبوب جي صدقي مون کي معاف ڪر، منهنجو رب بخشي ڇڏي، ان وٽ ڪائي دير ناهي. اي منهنجا دوست! پوکڻي اٿئي ته پوک. نه ته ويندئي مند چڙهي، پاڻي ٿيندئي پويارو، پوء سڪي ٿيندئي سوڪ، جتي لڻندو سڄو لوڪ، متان سڪين هڪڙي سنگلا. سڻي لطيف سرڪار فرمايو، بر بنجو ويهي، بر بنجو ويهي. ادا اڳيان ڪهڙي ڪندين.